السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ اوندی اے وجہ ہے پئی کہ اساں ویندے پیوں علم پاک تے اتھائیں ہے پئی اٹھاں دی ریس۔ اساں اتھائیں ویندے سے، تہاکوں ریس ݙکھیندے سے۔ اے کھڑا ساݙا ہونڈا، رات گھن آئے سے، کپڑا شپڑا کینی ماریا۔ اینکوں میں تھوڑا گرم وغیرہ کر گھناں تے ول نکلدے پیوں اساں ریس تے۔ میݙے نال ہے پیا سئیں رائیڈر جام حسین۔ تاں دوستو، اساں ہݨ نکل چکے ہیں گھروں، اساں آہستہ آہستہ ویندے پئے ہیں علم دی طرف۔ جیویں علم تے پڄدے ہیں، اوں کنوں بعد تہاکوں ریس ݙکھا۔ تاں دوستو، اساں جیویں میلے تے پڳے تاں اٹھ ریس واسطے نکل چکے ہیں۔ ایݙے باقی کافی عوام ہے اے ریس ݙیکھݨ واسطے۔ اساں اٹھاں دے پچھوں پچھوں ویسوں، کوشش کریسوں تہاکوں پوری ریس ݙکھیسوں۔ انشاءاللہ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ اے تساں ساری سنگت آئی کھڑی ہے۔ تاں دوستو، ایݙوں اٹھ ریس بالکل تھیوݨ والی ہے۔ ایݙے سئیں ساری کھڑی ہے سنگت، الطاف بھائی، جام حسین تے باقی ساری سنگت۔ تاں اے ݙیکھو، عوام سئیں ݙیکھݨ واسطے منتظر ہے، اٹھ ہالی بھڄݨ واسطے آندے پن۔ جیویں اٹھ اتھاں پڄسن، تھوڑا جیہا اڳوں 1 کلومیٹر، 1.5 کلومیٹر توں ریس تھیسے۔ تقریباً اے سارا ٹریک جیڑھا ہے 5 کلومیٹر ہے پیا۔ تاں اساں ول تہاکوں پوری ریس ݙکھیسوں، تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ انشاءاللہ اساں کوشش کریسوں کہ پوری ریس کوریج کر تے تہاکوں ݙکھاؤں۔ تاں دوستو، اے آ ڳئے اٹھ، انہاں اٹھاں دی عنقریب ریس تھیوݨ والی ہے۔ یہ ہے وارث شر۔ تاں دوستو، اتھاں عوام جمع تھیندی پئی ہے ساری۔ اتھوں سئیں اٹھاں دی جیڑھی ریس سٹارٹ تھیسے، میں تہاکوں او وی منظر ݙکھیساں۔ ایݙے سئیں الطاف ہوݨی کلھے کھڑ تے گفتگو کریندے پن۔ اے سئیں تساں چیک کر سڳدے ہو، پوری عوام۔ ݙیکھو سئیں ڈیزرٹ دے وچ کتنی عوام آ چکی ہے، ماشاءاللہ ٻہوں ہی ضد دی ریس ہے پئی۔ تاں دوستو، اے سئیں اٹھ آ چکے ہن، ݙو اے اٹھ ہن تے ݙو او اٹھ ہن۔ اے سئیں چیک کر سڳدے ہو تساں۔ اتھوں سئیں ہݨ انہاں موڑ شوڑ کٹیسن تے اتھوں ریس انہاں سٹارٹ تھیسے۔ اے سئیں ساݙی او سامݨے بائیک کھڑی ہے۔ تاں دوستو، ایݙے کوئی شرطاں مرطاں مکدیاں پیاں۔ اے ݙیکھو سئیں، اتھاں کوئی شرط مرط لڳدی پئی انہاں دی۔ اتھوں سئیں اٹھ بالکل تیار تھیندے پن۔ تاں دوستو، ہݨ عنقریب انہاں ݙو اٹھاں دی ریس تھیوݨ والی ہے۔ اے سئیں ساݙا دوست امام دین شر صاحب، سوداگر۔ ٹریک تے تھوڑا لے یار، واٹس ٹریک ہے نا، ادھر آ۔ صحیح ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ تھوڑا بچو ہے۔ تاں دوستو، اٹھاں دی تساں ریس ݙیکھدے پئے ہو، جیویں کہ پہلی فرسٹ پوزیشن والا اٹھ اتھاں پڄݨ والا ہے۔ اے وی جیڑھا پہلے نمبر تے، اے پہلی پوزیشن حاصل کیتی ہے۔ اے اٹھ، اے سوار۔ پچھوں عوام چیک کرو پھر تساں۔ اے اسیں اٹھ جتݨ توں بعد دے جشن تے خوشی۔ دوستو، اتھاں اسیں جشن منائے ویندے پن۔ اے اٹھ ون تھئے، ایندے پچھوں عوام چیک کرو تساں۔ اے اسیں جشن تے خوشی۔ اے اسیں ون تھیوݨ والا اٹھ۔ موٹر میں ہوا تو بھرا۔ تاں دوستو، تساں اڄ دی اٹھاں دی ریس ݙٹھی ہوسے۔ گھمدے گھماندے ایں ٹائم پہنچاں میں اپݨی بیٹھک تے۔ تاں اڄ دی ویڈیو دا کریندا پیا اتھیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔